أتوقع خسارة المغرب أمام البرازيل ب4 أهداف مقابل 0. بصراحة أتمنى فوز البرازيل لأنه منتخب قوي، ولهذا أتوقع فوز البرازيل بسهولة أمام المغرب. المنتخب البرازيلي راح يفوز بهذه المقابلة. شخصيا أرشح المنتخب البرازيلي. منتخب، ترشح البرازيل للفوز. كيفاش راح يقابلوا الشبان، يعني الهجوم تاع المنتخب البرازيلي اللي هو حقيقة قوي جدا. البرازيليين معروفين بالفنية تاعهم. المنتخب البرازيلي انا نقول باللي عنده فريق متكامل في ثلاث خطوط، سواء في الدفاع ولا في وسط الميدان او في الهجوم. لما تشوف انت اللاعبين اللي موجودين في البرازيل. اعطينا تشكيله المنتخب البرازيلي. كقيمه المنتخب البرازيلي، خاصة في خروج الكره، وعارف انه فينيسيوس هو اللاعب الخطير الجهة اليمنى. انا نقول البرازيل عندها فرصة كبيرة باش تمشي les demi-finales وحتى بالك la finale. وزيد نيمار، حنا قلنا واش قلنا، انت لاعب كبير في مستوى عالمي يرفد صحابه. les joueurs لازم تثق في les qualités تاعو.